او آہدے یار ہک بندہ ویٹھا ہوندے، اونوں لڳا ونڄ۔ السلام علیکم میرے ہم یوٹیوبروں اور میری آڈینس، آپ سب کو جمعہ مبارک۔ او بھائی! ڳالھ ایویں ہے جو یار میرے پسینہ شاید تہاکوں نظر آندا پیا ہے یا نہیں آندا پیا۔ ابے سالے! لیکن میکوں پسینہ بہت زیادہ آیا ودے، شیشے بند میں ایں واسطے کیتی ودا کیونکہ یار آواز واز صحیح نہیں آندا نا تہاݙے تک۔ تے ڳالھ ایویں ہے جو یار ایندا اے سی دا بڑا مسئلہ ہے۔ اے سی ایندا اے ہے جو میرے خیال سردیاں چ اساں بالکل چیک نہیں کیتا کیونکہ ہیٹر میں چلائی رہیا تاں میں بالکل سردیاں ݙٹھا ہی نہیں، تے ایندے بعد سردیاں ہی کوئی لمبے ڳئے انہاں بارشاں دی وجہ کول۔ تے اڄ کافی شدید گرمی ہے جمعے والی وار۔ تے ڳالھ ہے ہݨ میکوں پسینہ آیا ودا ہے۔ ہݨ مسئلہ اے ہے کہ یار ایندا اے سی ݙکھاوݨا ہے، او ہک ݙو ݙیہاڑاں تک ݙکھیندے، ایویں گزارا تہاکوں پتہ ہے ڈیری دی گرمی دا گزارا نہیں چلدا ایویں۔ تے باقی یار تساں ݙیکھ تے کیتا ہوسی کٹ، ٹھیک ہے۔ ہݨ اے کٹ دا یار اے مسئلہ بڑا جو رات میں لیپ ٹاپ پرانے پکچرز ݙیہدا پیا ہم آٹو شو والے ݙیہاڑاں دے، تاں او جیڑھے پکچرز ہن نا، او کافی اٹریکٹیو ہن، کیونکہ اوں ٹائم اساں بڑے مزیدار پکچر بݨائے ہن تے جیڑھا ہئی مطلب شو والا آٹو شو تے جیویں ہئی۔ تاں او یار ہݨ ولا میری نیت بݨ ڳئی کہ باڈی کٹس ایندے لیندے ہیں نا، سائیڈ والے تاں اوویں ہوندن سیلون دے، تہاکوں پتہ ہے کمپنی کول آندن۔ تے باقی فرنٹ بیک ایندی میں اوویں نہیں کیتی کیونکہ ایں ماڈل کوں بیک ٻہوں عجیب لڳدی ہے، ٻہوں عجیب لڳدی ہے۔ تے فرنٹ ہے جو فرنٹ ہی مذاق ݙیندی ہے ایں ماڈل کوں نا۔ ہݨ اڄ جمعہ ہے، بعد میں ہک دوست کوں کال کیتی ہے، او آہدے یار ہک بندہ ویٹھا ہوندا ہے، اونوں لڳا ونڄ، او شاید جمعے تے ویٹھا ہووے، کیونکہ میں ایں لویندا پیاں جو یار اڄ جمعہ ہے ہک تے باقی وت کوئی عید ہی کھڑی ہے، چلو باڈی کٹس لڳے ودے ہوسن، لیکن ہݨ ٹھیک ݙیہدے اڄ ہے یا کونا، اے وی ہے نا مسئلہ وݙا جیڑھا ہے۔ تے باقی جے تک ڳالھ ہے باڈی کٹس دی، تاں او جیڑھے ڈیرے دے راہوݨ والے لوک ہن، انہاں کوں پتہ ہے کہ یار اتھاں باڈی کٹس نہیں چلدے، سارے جیڑھے روڈ ہن، خاص طور تے ڈی I Khan city تاں چل سڳدے، لیکن سارے جیڑھے علاقے ہن، کل تساں گݙی دی جیڑھے کل والا ولاگ ہوندے حال ݙٹھی آوے، تلے لڳ ڳئی ہے۔ تاں باڈی کٹس اتھاں نہیں بچدے۔ میں ݙو ترے ݙیہاڑ باڈی کٹ لڳے، جا جا توں ترٹ ڳئے۔ ہݨ میرا اے میں پھسا ودا یار، اے لاؤں یا نہ لاؤں، کیونکہ ہک ݙو جا تے ترٹی وی ودی ہے نا۔ تو کیا ناچوں میں؟ بہت مزہ نہیں کریندی۔ تاں ہݨ ڳالھ ہے جو میں ایں واسطے ولا لائی ہئی چا میں کہ چلو کوئی یار جیویں کوئی مطلب ایونٹ ہوندا ہے یا کوئی تہوار آندا ہے، عید تھی ڳئی یا ایویں کوئی سسٹم، تاں وت بندہ چلو لیندا ہے چا نا۔ تے ہݨ ٹھیک ݙیہدے ہیں اگر کوئی ویڑے میں کوئی دوست کہ ڈھے دے سامݨے ہک ڈینٹر بیٹھا ہوندا ہے، چلو میں کہ لوا چھوڑیندے ہیں، وت کلر کہیں ٻئی ݙیہاڑ کریسوں چا۔ ہݨ دعا کرو جمعہ والا کرے بیٹھا ہووے، ٹھیک ہے، ویندے تاں۔ اے بنوں اڈا لیکن اتھاں بڑا رش ہوندے، لیکن اڄ کونی، جمعے دی وجہ کول I think. باقی اڳوں اے ڈیوو ٹرمینل، ہݨ ڈیوو ٹرمینل دے سامݨے مارکیٹ ہے، اتھاں ہک ڈینٹر بیٹھا ہوندے، تے میں ایں ٹائم فل پسینے چ وداں، صرف ایں واسطے کہ یار آواز بس کلیئر نہیں آندی۔ ایندا اے سی ݙکھیندے ہیں یار، پہلے پہلے اے کم کرویندے ہیں، نہیں تاں ایویں گزارا نہیں چلدا ڈیرے والی گرمی چ۔ تاں بھائی جیویں تساں ڈیوو اڈے دے سامݨے مارکیٹ چ وڑسو تے سارے تہاکوں ڈینٹر لبھسن، اتھاں denter, painter, mechanic, auto parts دے شاپس تے ہر شے دے سروس تھی ڳئی۔ تے مطلب پہلے تاں انٹن دے پھیرنا پوندے، ہݨ اے جو مطلب اتھاں ہر شے تہاکوں مل ویندی ہے۔ شاکس دا کم جتھاں آندے ہوندے ہیں، پہلے او سامݨے شاکس دی دکان ہے جمشید، لیکن او سامݨے ڈینٹر دی دکان، جیندے کول میں پہلے باڈی کٹس لوے ہن۔ او ریڑھا وے سامݨے، لیکن دکان بند ہے۔ یار، اے تاں دھوکے والی ڳالھ ہے نا سب۔ کیسا لگا میرا مذاق؟ کرو، میں کال کریندا دوست کوں کہ او تاں بند ہے، میں گرمی چ آیا وی ہاں کہ میں کہ چلو لڳ ویسی تے وت پچھلے ٹائم چلو بندہ نکسی نا وت۔ اوہ میکوں تھوڑا تھوڑا یقین ہے کہ یار اڄ بند ہوسی ہر شے، لیکن اوں جو آ کے کھلا ہوسی، میں تاں کہ چلو لڳے ونڄوں، لیکن او بندہ مڑی اتھاں ودا کونی ڈھیر۔ تے اڄ ماشاءاللہ گݙی دی لک ہے، اگر مطلب کوئی باڈی کٹس لڳ ونڄن نا، وت کیا ہی بات تھی ویسی گݙی دی۔ واؤ! بیوٹیفل! لیکن ہݨ سوچیندے ہیں کہ کروں یار، ہݨ وت عید دے نزدیک لواؤں، سمجھ نہیں آندی پئی۔ کل کیونکہ ہک ݙو کم ہے، باقی ایندا میں دا اے سی سیٹ تھی ونڄے نا، اے سی دا پتہ کیش the مسئلہ، ایندا پچھلی دفعہ بڑا لمبا کم تھیا اے سی دا۔ اوں ٹائم حالانکہ میں ولاگنگ شروع ہی نہیں کیتی جو میں تہاکوں ݙکھاواں ہا۔ تے او بڑا لمبا کم ہے، ایندا کمپریسر خراب ہے تے گیس تے بڑا لمبا سسٹم ایندا تھیا ہے، لیکن ہݨ اتنا مسئلہ ہوسی نہیں۔ ہݨ ایندا ہک فیوز ہوندا ہے، او میرے خیال وچ فیوز ایندا ولا او لاوݨا پوسی اے سی والا، کیونکہ میں میرے خیال وچ کڈھا کے تے او لایا ہی، ہیٹر والا لایا ہی، شاید ایہو مسئلہ ہوسی۔ چلو ہݨ ڄلدے ہیں، اڄ اے کم تاں نہیں تھیا، ہݨ ݙیکھا ݙیہدے ہیں یار۔ تے سسٹم بݨدے۔ تھئی ہے تے اے پئی ہے باڈی کٹ۔ اڄ وی نہیں لڳی، پئی رہوے۔ ہݨ کوئی عید دے نزدیک ہی لویسوں، میکوں تاں لڳدا ہے۔ باقی انشاءاللہ یار، ایندا ہک ݙو ݙیہاڑے تک اے سی بݨویندے ہیں یار۔ اچھا، جمعے دی او ݙیہاڑ ہوندی ہے کہ جمعے دی ݙیہاڑ ہک کم ہی نہیں تھیندا، ہک کم، جو ہک کم تھی پوے۔ ایویں نہیں جو مطلب کہ یار کوئی کم ایہو جیا جمعے دا اے نہ ݙیہاڑ، صرف ایندا، مطلب ایندے ریلیٹڈ نہیں۔ اوہ کوئی کم ہی تساں ݙیکھو چا نا، جمعے آلی وار نہیں تھیندا، صرف ریسٹ ہی ریسٹ ہوندے، خاص طور تے ڈیرے۔ ہݨ وݙے سٹی ہن نا، اتھاں صرف مطلب ایہ اتوار تے میرے خیال وچ ہر شے بند ہوندی، اتھاں جمعے تے بند ہوندی ہے ڈیرے وچ۔ انسٹا تے میسج کیتی پئے ہوندن موڈیفکیشن واسطے، تاں او چینل تے پرانے ویڈیوز جتنے کھڑے ہن نا، ہاں، ہک ڳالھ ہے جو رم نا جیڑھا تساں آہدے پئے ہوے کہ رم نا، رم مطلب ایویں جو رم والے کافی مہنگے ہن نا، کیونکہ اے ایندے رم مطلب ایویں تاں نہیں یار، اے رم بڑے پیارے رم ہن، جیڑھے مطلب ایویں کھڑے تے چلو مزہ نہیں، چلدے تے مزہ کریندے نے رم۔ میکوں تاں کافی اچھے لڳدے نے رم۔ تے ہاں، وت لو پروفائل گݙی او، باقی ٻئے رم وت کافی اڄ کل ریٹ ایویں ہن، او تساں پیار ݙکھیسو، سبسکرائب کریسو، لائک کریسو یار، او بالکل تساں کوئی رسپانس نہیں وے ݙیندے پئے تے وت انشاءاللہ او ہی کریسو، ہر شے تھی ویسی، موڈیفکیشن تھی ویسی۔ تے باقی یار ڳالھ ہے جو اسد دے بارے توں خوشخبری ݙیواں تاں اسد ڳیا ودے، اڄ میں نال کونی واسطے۔ او ڳیا لالا کتھاں؟ او ڳیا ودے شیروزے تے۔ اڄ ڳیا ہے۔ میرے تصویراں بھیجی پئی آئی ویڈیو۔ میں کہیا چلو تر میں چکر لیساں یار، اڄ یا کل اوں چکر لیساں۔ تے اے کونی دی تشکیل کتھاں تھئی ہے حالے، اے نس ݙسا کیڑھی مسجد وچ ڳیا، لیکن او میں ݙسیسی نا، توں ویسوں انشاءاللہ۔ شاید اڄ پچھلے ٹائم لڳے ونڄوں یا کل ونڄوں، پتہ کونی۔ کیونکہ اڄ یار میں فیملی نال ہک جا تے ونڄݨا ہے، سیکنڈ ٹائم، یعنی کہ افطاری ہے نا۔ تے ہݨ کافی گرمی ہے، میں ویسے ویلے نال آ ڳیا، میں کہ یار لوا گھنسوں، وت سیکنڈ ٹائم نکسوں، لیکن بس کم نہیں تھیا۔ ہݨ 3 وڄدے پئن، اتنی شدید گرمی۔ الحمدللہ نماز پڑھی ہے عصر دی، تے وت ڳئے ہیں یار ہک ٻئے دو نا کہ یار بھئی تساں مطلب ہک ٻئے ڈینٹر تو ڳئے ہوں کہ یار میں وی چھٹی تے ہاں، او ملک نعیم ساکوں جوائن کر چکے ہیں، نعیم بھائی ہوݨی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ایک کام کر، 200 روپے دے اور 50 روپے کاٹ اوور ایکٹنگ کے وجہ۔ تے نعیم بھائی ہوݨی ہݨ اسد ہئی کونا، تے وت نعیم ہوݨی نال ہی، نعیم ہوݨی تے ہک دوست ہے یار، او ہی ڈینٹر ہے نا، وت اوندو ڳئے ہیں، اوندو او دکان اوندی بند ہے، وت اوندو کال کیتی سے، اوں آکھیا یار میں تے کل آساں۔ اڄ وت کٹ ہݨ پچھوں رکھی سے، او وت آئی رہ ڳئی ہے۔ بس میکوں خیال نہیں آیا، میکوں اچانک میں کہ یار اڄ ونڄاں لواواں، لواواں، لیکن اڳوں جمعہ آئی۔ مسئلہ اے بݨ ڳیا وت۔ یار اے کوئی کمنٹس ݙسو، اے کش بݨدی پئی ہے یار، جیویں دریا آلے روڈ تے چڑھو نا، اے پتہ کش ہے یار، کہ میں سوئمنگ پول بݨیندے پئے نا، سسٹم تے کوئی ایویں لڳدا پئی۔ مینا والی سائیڈ دو، کیونکہ یار او کم ہوئے ہی نہیں تھیا نا۔ اے ݙیکھو، ایکوں انشاءاللہ کریندے ہیں اے کم۔ پہلے میکوں ہݨ ٻیا ٹینشن ہے کہ پہلے یار ایندا اے سی بݨویندا میں، کیونکہ اے سی بغیر گزارا نہیں چلدا، کیونکہ کل تک تاں موسم کافی اچھا ہئی، لیکن میں اڄ جیویں چائی نا، پتہ لڳ ڳیا کہ یار پہلے ہک تاں میں مطلب چیک ہی نہیں کیتا جو اے سی صحیح ہے یا خراب ہے، حالانکہ پہلے میکوں چیک کرݨا چاہیدا ہے۔ ایویں ہے یا نہیں؟ نہیں۔ تے باقی کݨکاں ݙیکھو، اندھاری نال اے حال تھیا سارا۔ میرے خیال ولا کول کلر ہی کراوݨی پوسی، کلر وی تھیسی تے باقی ایندی سیٹنگ میٹنگ وی تھیسی جیڑھی تھوڑی بہت، لیکن اتنا ایندا مسئلہ کونی یار۔ اے مزہ کریسی کافی، گݙی دی ہک لک نکل آسی ایندے نال۔ باقی ہک ݙو کم ہے، او ہی تھی ویسی تے اے وی رہ ویسی۔ اے ݙٹھا وے، ایندے نال گݙی دی لک نکل آسی، اے کلر وی کراوݨی پوسی ایندے نال، شاید وت بمپر ہی کلر تھی ونڄن، کیونکہ بمپر ولا نویں تھی ویسن، کیونکہ ایں پاسوں نا ݙٹھا وے بمپر تھوڑا خراب تھی ڳیا، انیئر لڳی ہک جھات۔ مطلب اتنا مسئلہ تاں کونی، تاں قلم نال ہی سیٹ تھی سڳدے، لیکن وت وی یا تاں شاید ریپ تھی ونڄے، ایویں ریپ، بمپر ریپ تھی ونڄن، لا مزہ کر ویسن۔ کیونکہ باڈی ساری ریپ ہے تے اے بمپر کونی نا، مزہ نہیں کریندی۔ باقی پہلے انشاءاللہ ایندا اے سی والا کم کرویندے ہیں یار۔ ٹینشن اے کہ ہݨ افطاری the time تھی ڳیا ہے تے ہݨ جان پچیندے ہیں گھر، کیونکہ 10، 15 منٹ رہ ڳئے۔ تے اے ٹریفک آلا ݙیکھو حال، کیونکہ ساراں کوں سپیڈ لڳی ودی ہے بھئی گھر ونڄݨا ہے یار، ٹینشن کیڑھی ڳالھ ہے، پہنچ ویسو۔ ایں واسطے اس ٹائم رش تھی ویندا ہے۔ تے ہݨ اے افطاری آلے روڈ تے کشے وی نہ ہوسی، سارے روڈ خالی پئے ہوسن۔ تاں انشاءاللہ ملدے ہیں کل۔ تے یار کل انشاءاللہ اے سی بݨویندے ہیں، کل یا پرسوں اے سی دا انشاءاللہ بݨویندے ہیں، کہ اے سی بغیر گزارا نہیں چلدا، ایویں گرمی ہے۔ باقی اوویں اتنی گرمی ہووے نہ ہووے، گݙی چ کافی گرمی تھیندی ہے۔ انشاءاللہ پہلے ایندا اے سی بݨویندے ہیں، وت ایندا سوچیندے ہیں میں تاں کہ چلو اے کم ہی تھی ویسی، اے وت انشاءاللہ عید دے نال کرویسوں۔ کہ شاید کل پرسوں میں کرواواں چا، پتہ کونی کٹ والا کم۔ باقی ایندا ہک ݙو کم ہن، بمپر شاید ریپ کرواواں چا کوئی۔ تساں مشورہ ݙیو یار، کمنٹ چ ضرور ݙسا کرو۔ اگر ایندا ݙیرا یار انشاءاللہ کم میں ہݨ کرویندے ہیں۔ تے باقی ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ کل لائک سبسکرائب کرو تے انسٹاگرام تے بھائی کوں فالو کرݨا نہ بھولے۔ انسٹاگرام تے فالو کرو۔ اچھا، ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔